السلام علیکم، تہاݙا اپݨا ویر الطاف بلوچ۔ تے امید کرنے تساں سارے خیر خیریت نال ہوسو۔ تے اللہ دے فضل تے کرم نال اڄ دا ولاگ کرنے سٹارٹ۔ تے اڄ سویرے نال سٹارٹ کریندے پئے ولاگ، کیونکہ اڄ ٻہوں مزے دی ݙیہاڑ ہے تے سردی زیادہ ہے۔ ݙوجھا اڄ رات ککر وی پیا پیا ہے۔ تے ہݨ ݙینہہ وی ٻہوں مزے دا نکتا کھڑے انشاءاللہ۔ تے اساں تہاکوں ݙکھیندے جو اپݨے علاقے دا ماحول، انشاءاللہ تساں ساݙے نال رہوݨے۔ تے جنہاں حال تائیں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو۔ تے ولا شروع کرنے اڄ دی مزیدار ویڈیو۔ اڄ کافی میں ݙند صاف کیتے ہن تے اڄ ٻہوں صاف لڳدے پئے ہن۔ ٻہوں زبردست لک انشاءاللہ۔ تے انشاءاللہ تہاکوں ݙکھیندے اڳاں دا ماحول، تساں ساݙے نال رہوݨے۔ تے اے ودن سارے ٻال شال کھیݙدے، تہاکوں پتہ ہے ٻال دے شیطانیاں جو کریندے ودن۔ تے اساں آئے ودے تھل دے علاقے اچ۔ ایں سائیڈ سارے ریگستان ہے، مطلب ہے ساری ریت ہے۔ اتھاں مٹی کونی، تے تہاکوں او وی اساں اڳاں چل کے ݙکھیندے ساری۔ ساݙے نال رہوݨے انشاءاللہ۔ تہاکوں ٻہوں اڄ مزے دی ویڈیو ملسی ݙیکھݨ کوں۔ تساں چیک کرو، ایں سائیڈ تے سارے ٹٻے ریگستان ہے۔